بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم
وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. وقال الله تبارك وتعالى في مقام الآخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب زدنا علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا. اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم اجعلني شكورا واجعلني صبورا واجعلني في عين صغيرا وفي أعين الناس كبيرا. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جنت چو سونے دے مکان ہونگے، کہہ دو محبت نہ سبحان اللہ. جنت چ سونے دے مکان ہونگے، جنت چ سونے دے مکان ہونگے، نالے اتھے نبی سلطان ہونگے. جنت چ سونے دے مکان ہونگے، نالے اتھے نبی سلطان ہونگے، نالے اتھے نبی سلطان ہونگے. صدیق جے سونے زی شان ہونگے، صدیق جے سونے زی شان ہونگے. عمر نالے حیدر عثمان ہونگے، عمر نالے حیدر عثمان ہونگے. حسن و حسین جے جوان ہونگے، حسن و حسین جے، حسن و حسین جے جوان ہونگے. حبشی بلال سلمان ہونگے، حبشی بلال سلمان ہونگے. وہ نیک نیک سارے انسان ہونگے، نیک نیک سارے انسان ہونگے. یاد جن کیتا ہے قرآن ہونگے، یاد جن کیتا ہے قرآن ہونگے. فدا تے سارے جوان ہونگے، فدا اتھے سارے جوان ہونگے. جیڑے جیڑے آقا دے غلام ہونگے، جیڑے جیڑے آقا دے غلام ہونگے. فدا اتھے سارے جوان ہونگے، جیڑے جیڑے آقا دے غلام ہونگے، جیڑے جیڑے آقا دے غلام ہونگے. جنت چو سونے دے مکان ہونگے، نالے اتھے نبی سلطان ہونگے، نالے اتھے نبی سلطان ہونگے. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالیٰ دے واسطے. ساتھیاں کے گزارش ہے قریب ہو جو تاکہ پچھلے ان پریشانی نہ ہے. اگے جائیں، اگے آ جو، پہلی صف چاہ جو شاہ، کوئی مسئلہ نہیں. اگے آ جو، باہر والے بھی اگے آ جو، اندر جگہ ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالیٰ دے واسطے ہے جیڑا اس ساری کائنات دا خالق، اس ساری کائنات دا مالک اور رازق ہے. اس تو بعد لکھاں کروڑاں درود و سلام پیغمبر زمان، فخر الزمان، سید المرسلین، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ ہو. حضرات اللہ سبحانہ و تعالیٰ دا ساڑھے تے بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو سارے انو انسان بنایا، انسان بنا کے مسلمان بنایا، مسلمان بنا کے موحد توحید والا اور مکی مدنی سرکار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنایا ہے. حضرات اللہ سبحانہ و تعالیٰ دے جننے ساڑھے تے احسان نے، جنیاں رحمتاں نے، جننے کرم نے، جننے انعام نے. اگر اسی اللہ سبحانہ و تعالیٰ دی ایک بھی نعمت دا شکریہ ادا کریے نا تے ساڑھی زندگی مک سکتی ہے، لیکن اللہ دی ایک بھی نعمت دا بولو اسی حق ادا کر سکتے نہیں کر سکتے. بہرحال دعائی کرنی چاہیے
کہ اللہ سبحانہ و تعالی سانو سارے نو صحیح معنی دے اندر اپنا شکر گزار بندہ بنا لوے، آمین ثم آمین۔ حضرات آج دے اس خطبہ جمعہ المبارک ماشاءاللہ رمضان المبارک دے مہینے دا جمعہ دوسرا جمعہ ہے، تو جو مضمون جو بات واڑے سامنے اللہ سبحانہ و تعالی دی رحمت نال او دے فضل نال او دے کرم نال او دی رحمت نال بیان کرنا ارادہ رکھنا، وہ بات ایک ہے کہ اشتہار دے مطابق کہ کائنات دے لوگوں دل نبی دے پیار کولوں رج دئی نہیں، محبت نہ کہہ دو سبحان اللہ۔ سارے ایک باری جملہ میرے نال پڑھ لو کہ ساڈا دل نبی دے پیار کولوں رج دئی نہیں۔ لو انشاءاللہ دوسرے معنی دے اندر ایدہ ترجمہ ہے بنے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیار آپ دی محبت ساڑھے واسطے این ایمان ہے۔ جنہ تک نبی پاک نال تسی اسی پیار نہیں کرانگے بولو اونا تک مسلمان ہو سکتے نہیں ہو سکتے، اونا تک مومن نہیں ہو سکتے۔ حضرات آگے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کیویں کرنا ہے، آپ نال محبتاں کیویں کرنی ہے، آپ دے نال عقیدت کیویں کرنی ہے، آپ علیہ السلام دے نال پیار محبت دا اظہار کیویں کرنا ہے۔ حضرات دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، اللہ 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 جنہ نے نبی نال پیار پا لیا خوش قسمتوں لوگ سن جنہ نے نبی نال پیار بھی کیتا ہے تے رج رج کے سونے دا دیدار بھی کیتا ہے۔ اللہ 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 آئیے اپنے دل دے اندر اپنے سینے دے اندر اپنے ذہن دے اندر نبی پاک دا پیار پالو، نبی پاک دی محبت پالو، اور نبی پاک نال پیار محبت دے نال نال آقا علیہ السلام دی بات بھی منو، آقا دے آنکھیں بھی لگو، کیونکہ محبت دا پہلا اصول ہے کہ جیدے نال پیار ہوئے او دے آنکھیں لگی جائے، جیدے نال محبت ہوئے او دی گل منی دیئے، جیدے نال پیار ہوئے او دے آنکھیں لگی جائے، تے جیدے نال پیار ہوئے جتھوں او روکے اتھوں رک جاؤ، جو او کرن دا حکم دوے او کر گزرو سبحان اللہ۔ آئیے انشاءاللہ العزیز اللہ سبحانہ و تعالی دی توفیق نال مالک دے کرم نال او دے احسان تے فضل نال میں اے بیان کرنا ہے کہ دنیا دی ہر شے قربان ہوندیے تے ہو جائے، دنیا دی ہر شے چھٹ دیئے تے چھٹ جائے، لیکن کالی کملی والے دا دامن نہ چھٹے۔ نبی دی محبت کسے دی محبت تے غالب نہ اللہ اللہ اللہ، نبی دے پیار تے کسے دا پیار غالب نہیں ہونا چاہیے، نبی دی محبت تے کسے دی محبت غالب نہیں ہونی چاہیے۔ اچھا پیار رکھنا ہے تے مدینے والی سرکار دا رکھنا ہے، اچھی محبت رکھنی ہے تے جناب محمد رسول اللہ دی رکھنی ہے سبحان اللہ۔ آئیے بڑی محبت نال بڑے پیار نال چند باتاں پیش کر کے تے اجازت چاہواں گا۔ اللہ پاک دے نبی نال پیار کیویں کرنا ہے، آقا نال محبت کیویں کرنی ہے کہ تیرا میرا دل نبی دی محبت تو رجے ہی نہ، تیرا میرا دل نبی پاک دے پیار تو اکے ہی نہ سبحان اللہ۔ آؤ میں چند واقعات مثالاں تے قرآن و حدیث دیاں باتاں تواڈے سامنے پیش کراں گا بڑی محبت نال۔ میری اللہ کو دلی دعا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ پاک سانو ساریاں نو سن سنا کے او دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ آئیے بڑی محبت نال بڑے پیار نال آج دا جمعہ بڑا پیارا جمعہ ہے، بڑی محبت والا تے پیار والا جمعہ ہے۔ آج انشاءاللہ نہ سر سٹ کے بہنا ہے تے نہ اللہ دی رحمت نال خاموشی نہ بہنا ہے، اللہ دے نبی دی محبت دا جے ذکر ہونا ہے، نبی پاک دی محبت دا ذکر خیر ہونا ہے تے لہلہا جانا ہے محبت دے نال سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ۔ توجہ نال آئیے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار محبت دا اظہار ایویں کیتا ہے۔ آئیے توجہ نال اللہ پاک نے اپنے قرآن مجید اندر بیان فرمایا میرے محبوبانی صلاۃ و سلام جی اعلان کر کے بیان فرما دیو، اللہ جی کی آرڈر اللہ جی کی حکم ہے، فرمایا کائنات
महबूब अलैहिस्सलातो वस्सलाम नाल प्यार किवें करना है, आका नाल मुहब्बत किवें करनी है, आका दे नाल अकीदा की अकीदत किवें करनी है, मेरे महबूब नाल प्यार किवें करना हो। अल्लाह पाक ने बल दस दिता है, अल्लाह पाक ने मियार कायम कर दिता है। सुभान अल्लाह। हजरात सूरत तौबा उठा के वेख लो, अल्लाह पाक ने अपने कुरान पाक अंदर मुहब्बत रसूल दा इज़हार में कीता। सुभान अल्लाह। फरमाया आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल इनका नाबाउकुम, कुल इनका नाबाउकुम व अबनाउकुम व इख्वानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौना कसादहा व मसाकिनु तरज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता याति अल्लाहु बिअम्रिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। हजरात आ गया, ये मजा आ जाए और लोगों चुप करके ना प्या करो। लोग गाने सुनते ने ते झूम जाते ने, लोग गंदियां कवालियां सुनते ने ते सुभान अल्लाह। और तू ते रब दे घर आए नबी पाक दा जिक्र सुनने वास्ते, अल्लाह पाक दा जिक्र सुनने वास्ते, रब दा कुरान सुनने वास्ते, नबी पाक दा फरमान सुनने वास्ते। सुभान अल्लाह। चाके ला दियो अल्लाह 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 मोहब्बत ना चलो कुरान सुनो। सुभान अल्लाह। नबी पाक दा फरमान सुनो। सुभान अल्लाह। नबी पाक दे आले रसूल दा जिक्र सुनो। सुभान अल्लाह। नबी पाक दे यारां दा जिक्र सुनो। सुभान अल्लाह। जन्नत दा जिक्र सुनो। सुभान अल्लाह। सुभान अल्लाह। अल्लाह पाक ने अपने महबूब अलैहिस्सलातो वस्सलाम नु फरमाया सोनिया कह दो अपने उम्मत नु ऐलान करके बयान फरमाते हो। अल्लाह सोने की आदरे अल्लाह जी की हुक्म है। फरमाया कुल इनका नाबाउकुम व अबनाउकुम व इख्वानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौना कसादहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता याति अल्लाहु बिअम्रिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। फरमाया सोने में बोबा अपनी उम्मत दे लोगों को ऐलान करके बयान फरमा दो अल्लाह जी की आदर है। फरमाया सोने जेड़े लोग तुहाडे नाल प्यार करते ने, जेड़े लोग तुहाडे नाल मुहब्बत करते ने, ये उन्हां वास्ते ऐलान है। अल्लाह जी की ऐलान है। फरमाया अल्लाह दे नाल ते ओदे नबी नाल ते अल्लाह दे रस्ते दे अंदर जिहाद जदों करना है, जिथे अल्लाह दी मोहब्बत आ जाए, जिथे रसूलुल्लाह दी मोहब्बत आ जाए, जिथे जिहाद दा हुक्म आ जाए, अपने बाप दा प्यार कुर्बान कर दियो। नबी पाक दी मोहब्बत दी खातर अपने बाप दा प्यार कुर्बान कर दियो। अपने भाइयों दा प्यार जड़ा प्यार है कुर्बान
قربان کرتے ہو اپنے بیویاں دا پیار قربان کرتے ہو اپنے رشتہ داراں دا پیار جڑا جڑا پیار ہے قربان کرتے ہو تے جناب کوٹھیاں بنگلے تے جڑے تسی مکان بنائے نے انہاں دا بھی پیار قربان کرتے ہو اپنی تجارت نو بھی قربان کرتے ہو سبحان اللہ کی مطلب ہے کہ اے پیار دنیا دے جڑے رشتے نے کدرے انہاں دا پیار نبی دی محبت تے غالب نہ جائے اگر تسی نبی دی محبت نو چھڑ دیتا انہاں دنیا دے رشتے داراں تے مالا دولتاں نال پیار پا لیا اللہ فرماندا ہے پھر میں رب دے عذاب دا انتظار کرو میں رب دا پھر عذاب آئے گا سبحان اللہ حضرات اللہ دے قرآن وچوں پتہ چلے کہ سب نالوں زیادہ ود کے پیار کرنا تے رسول اللہ نال کرنا نال کرنا سبحان اللہ نبی پاک نال کرنا سبحان اللہ آؤ میں تمہوں ایک حدیث پاک سنانا چاہنا سبحان اللہ مسلم شریف دے اندر روایت موجود ہے سبحان اللہ او یارو اسی تے اس چیز دے قائل نہیں جس سے کہانیاں ڈرامے بازیاں لوکاں نو سلا کے ٹائم پاس کرن والے نہیں اسی لوگوں تہاڈا وقت ضائع نہیں کر دے اسی رب دا قرآن سنانے یا سنے مصطفیٰ دا فرمان سنانے سبحان اللہ تاکہ تہاڈا وقت ضائع نہ ہوئے تہاڈا ٹائم ضائع نہ ہوئے تہاڈا چند گھڑیاں بیٹھنا عبادت بن جائے شاید کسی دے دل وچ قرآن حدیث دی بات اثر کر جائے او دی دنیا بھی بن جائے او دی آخرت بھی بن جائے سبحان اللہ آگے میں مسلم شریف دی روایت بیان کر لگا ان انس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین نبی پاک نے فرمایا لوگوں انہاں تک تسی مومن نہیں ہو سکتے انہاں تک تسی ایمان والے نہیں ہو سکتے انہاں تک تسی مومن نہیں اللہ دے نبی جی کدوں بندہ مومن ہوندے کدوں بندہ مسلمان ہوندے نبی پاک فرماتے نے حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا مومن بندہ ادو ہوندے ایمان والا ادو بندہ ہوئے گا جدوں اپنے ماں باپ نالوں ود کے اپنی اولاد نالوں ود کے حتیٰ کہ پوری کائنات دے لوگاں نالوں ود کے میں محمد نال پیار نہیں کردا انہاں تک بندہ مومن نہیں ہو سکدا حضرات پتہ چلے مومن بندہ کدوں ہوندا ہے ماں باپ دی محبت قربان ہوندی ہے تے ہو جائے اولاد دا پیار قربان ہوندا ہے تے ہو جائے رشتہ داراں دا پیار قربان ہوندا ہے تے ہو جائے لیکن رسول اللہ دا پیار نہ جائے نبی دی محبت نہ جائے سبحان اللہ حضرات دا نائے دل نبی دے پیار کولو رجد ہی نہیں آپ نے دل وچ نبی پاک دا پیار پالے محبت رسول صلی اللہ علیہ وسلم نو جگہ دے ایمان والا بن جائے گا سبحان اللہ آؤ میں ایک اور روایت سنانا چاہنا مومن کون ہے ایمان والا کون ہے مسلمان کون ہے سبحان اللہ بخاری شریف اندر روایت موجود ہے میں صدقے تے قربان جاوا اے دے راوی عبداللہ بن حشام رضی اللہ تعالیٰ عنہ نے آپ فرماندے نے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سفر پہ کرنے جاندیاں کی میں بنال عبداللہ بن حشام فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سجے پاسے آپ دے دائیں پاسے سیدنا عمر بن خطاب نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر بن خطاب دا ہاتھ اپنے ہتھاں میں چلیا ہے ہاتھاں نہ ہاتھ پھڑ کے جا رہے نے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے او یار عمر
मैनू दसना तू अपने नबी नाल किन्ना प्यार करना है, तू अपने नबी नाल किन्नियां मुहब्बतां करना है। हजरत उमर फरमांदे ने या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, उमर सारा जहान तुहाडे तो कुर्बान कर सकदा है, सारे जहान दा प्यार कुर्बान कर सकदा है, इन्ना उमर तुहाडे नाल प्यार करदा है, लेकिन अपनी जान तो वध के नहीं करदा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़े हैरान रहे। इस तरह उमर वाल अपनी निगाहां उठाइयां ने, फरमाया उमर सुन ले मैं अल्लाह दी कसम उठा के कहना, मैनू उस रब दी कसम है, मैनू उस अल्लाह दी कसम है उमर जिस दे हथ विच मैं मुहम्मद दी जान है। उमर तू उन्ना तक मोमन नहीं हो सकता, उमर तू उन्ना तक मुसलमान नहीं हो सकता जिन्ना तक अपनी जान नालों वध के मेरे नाल प्यार नहीं करदा, मेरे नाल मुहब्बत नहीं करदा। हजरत उमर कहते ने रसूल या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, अज तो बाद मैं वादा करना उमर जे सारा जहान तुहाडे वास्ते कुर्बान कर सकदा है, अज तो बाद मैं अपनी जान नालों वध के तुहाडे नाल प्यार करना। नबी पाक फरमाते ने उमर हुण तू मोमन है, उमर तू हुण ईमान वाला बन गया। सुभान अल्लाह। हजरात पता चलिया लोगों सब नालों वध के प्यार करना ते नबी पाक ना करना है, मुहब्बत करनिया ने ते नबी पाक ना करनिया। सुभान अल्लाह। हजरात इस नबी वाल ते इस मुर्शद वाल ते इस पैगंबर वाल असी दावत देने आ। हजरात साडा दिन रात पैगाम एवे कि कायनात दे लोगों आओ इस नबी दा लड़ फड़ लो, जिन्ना दी गल मन्निया जिन्ना नाल प्यार करिया अल्लाह जिंदगी दे गुनाह भी माफ करदा जे, अल्लाह दुनिया भी बेहतर बनांदा है, अल्लाह आखिरत भी बेहतर बनांदा। सुभान अल्लाह। जिन्ना दे पीछे पीछे चलिया जहन्नम तो आजादी मिलदी है ते जिन्ना दी गल मन्निया अल्लाह पाक जन्नत अता करदा। सुभान अल्लाह। इस कायनात दे अंदर कोई ऐसी शख्सियत नहीं जिदी गल मन्निया अल्लाह बंदे दे गुनाह माफ करे, जिदी गल मन्निया अल्लाह जन्नत अता करे। इस कायनात दे अंदर एक कोई शख्सियत है जिन्नू मुहम्मद रसूलुल्लाह कहा जाता है, जिन्ना दी गल मनन नाल अल्लाह गुनाह माफ करदा है, अल्लाह जन्नत अता करदा। सुभान अल्लाह सुभान अल्लाह। आओ साडी दावत है कि लोगो आओ काली कमली वाले दी गल फड़ लो, काली कमली वाले दे पीछे पीछे चल जाओ, रब दुनिया भी बनाएगा अल्लाह आखिरत भी बनाएगा। अल्लाह अल्लाह अल्लाह। इस पैगंबर दी ते इस मुर्शद पाक दी असी दावत देने। सुभान अल्लाह। जिन्हां दे बारे अल्लाह दा कुरान कह रहा। सुभान अल्लाह। आओ अज मेरा दिल करदा है कि मैं नबी पाक दी अजमत दे बारे कुरान सुनावा, तो ईमान ताला हो जाए। अल्लाह अल्लाह अल्लाह। कौन मुर्शद है, कौन मेरा महबूब है जिदा असी कलमा पढ़ने ते जिन्हां दे आखे लग गए असी जनाब दुनिया आखिरत रब कोल बेहतर ते बेहतर बनन दा तवक्को रखने ते उम्मीद रखने। सुभान अल्लाह। हजरात कौन पैगंबर ने जिन्हां दे बारे अल्लाह दा कुरान कह रहा। सुभान अल्लाह। फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। जिन्हां दे बारे अल्लाह दा कुरान कह रहा, झूम जाओ मोहब्बत नाल, जिन्हां दे बारे अल्लाह दा कुरान। सुभान अल्लाह। वो शाने मुस्तफा ते ज़बाने खुदा है, शाने मुस्तफा ते ज़बान खुदा है। सुभान अल्लाह। किधरे अल्लाह पाक ने अपने महबूब दी अज़मतां में बयान कीतियां। सुभान अल्लाह। रब दा कुरान, रब दा कुरान फरमाया इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निहि व सिराजम मुनीरा।
اللہ پاک دا قرآن اپنے محبوب دی عظمتیں میں بیان کر رہا ہے کدھر اپنے محبوب دی شانیں میں بیان کر رہا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کتنے اللہ پاک اپنے محبوب دے ترانے میں بیان کر رہے ہیں فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ کتنے اللہ پاک میں عظمتہ بیان کر رہے ہیں وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ کتنے اللہ پاک اپنے محبوب دیاں نعتیں میں پڑھ رہے ہیں فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ آؤ پھر میں ترجمہ کر دیواں انہاں آیتاں ترجمہ کر دیواں پنجابی چ اپنی تے تیری زبان دے اندر اللہ اللہ تے جنوں نبی پاک نال پیار ہے جنوں آقا نال محبت ہے چپ کر کے نہیں پوے گا تڑپ جائے گا او ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا اللہ نے جنوں زبان دیتی ہے وہ کہے سبحان اللہ گونگیاں نو تے کچھ نہیں کہنا او ساڈا نبی سانوں جان تو میں پیارا تے جنوں سارا جگ جاندا تے جنوں سارا جگ جاندا کیوں سونے مدنی بینا سونے آقا بینا سونے مکی بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا حدیثاں سونے نبی دیاں رج رج پڑھاں گا حدیثاں سونے نبی دیاں رج رج پڑھاں گا توحید لئی میں جیواں گا توحید لئی میں مراں گا توحید و سنت بینا توحید و سنت بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا تے جنوں سارا جگ جاندا آ میں پلیکھے اللہ دی رحمت نہ دور کر دیاں او یارو ایویں لوگ کہہ چھڑ دے نے اہل حدیث نبی دی نعت نہیں پڑھدا اہل حدیث نبی دی عظمت نہیں بیان کردا نعوذ باللہ کہن والے اتھوں تک کہہ چھڑتے نے اہل حدیث نبی پاک نو وڈے بھرا جنہ مقام دیندے نے میں رب کبریا دی قسم اٹھا کے کہنا لوگوں ساڈی دعوت پیار والی دعوت ہے ساڈی دعوت محبت والی دعوت ہے جس بندے دا عقیدہ ہوئے کہ جڑا نبی نو اپنے وڈے بھرا وڈا سمجھدا ہے اس بندے وڈا جانتی اس کائنات چ کوئی نہیں اس بندے ورگا ذلیل اس کائنات چ کوئی نہیں اس بندے ورگا بدبخت کوئی نہیں جڑا نبی پاک نو وڈے بھرا جنہ سمجھدا ہے آ ساڈے گنہگاراں کول سن نبی دی عظمت سن نبی دا شان سن نبی دا مقام تے سناواں گے رب دے قرآن وچوں یا سونے دے مصطفیٰ دے فرمان وچوں اللہ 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 غلب کرن دے اسی قائل نہیں عقیدہ خراب کرن دے قائل نہیں اسی نبی پاک دی عظمت اوویں سنانے ہاں جویں خدا نے سنائی ہے جویں مصطفیٰ نے بیان کیتی ہے کہ ساڈا نبی سانوں سب نالوں پیارا تے جنوں سارا
जग जानदा। ते बड़ा कीमती जुमला है, बड़ा प्यार वाला जुमला है, चुप करके नहीं बहना, तड़प जाना है। खत्म नबूवत दा ताज लैके आए ने। क्यों जी साडे नबी खत्म नबूवत दा ताज लैके आए ने ना। ओए अज पता चल जाए खत्म नबूवत दे परवाने बैठे ने। अकीदा खत्म नबूवत नाल प्यार करने वाले दा इज्तिमा है। और याद रखना नबी पाक दी हुर्मत दी खातर, अल्लाह दे नबी दी खत्म नबूवत दी खातर साडा तन भी कुर्बान है, साडा मन भी कुर्बान है, साडी औलाद भी कुर्बान है, साडा माल भी कुर्बान है। ओ इस घड़ियां नालों आला घड़ियां की हो सकदी है कि तेरी मेरी जान रसूलुल्लाह दी खत्म नबूवत च कुर्बान हो जाए। इधरों तेरे साथ मुक्कन, उधरों तेनू अल्लाह जन्नत अता। अल्लाह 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 तड़प जाना कि खत्म नबूवत दा ताज लैके आए ने। खत्म नबूवत दा ताज लैके आए ने। तोहफा मिराज ते नमाज लैके आए ने। तोहफा मिराज ते नमाज लैके आए ने। फलका उत्ते गया, फलका उत्ते गया नबियां दा लाड़ा। ते जिन्नों सारा जग जानदा, साडा नबी सानू जान तो भी प्यारा। ते जिन्नों सारा जग जानदा। हजरात ये नबी पाक नाल प्यार करना है, अपनिया बीवियां नालों वध के नबी पाक नाल प्यार करना है, अपने बाप नालों वध के नबी पाक नाल प्यार करना है, अपने बेटियां नालों वध के नबी पाक नाल प्यार करना है, दुनिया दी मालो दौलत नालों वध के नबी नाल प्यार करना है। अल्लाह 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 दुनिया दी जाहो जला नालों वध के फिर ईमान वाला बनेगा, प्यार वाला मोहब्बत वाला नबी पाक नाल प्यार मोहब्बत वाला बन जाएगा। सुभान अल्लाह। अल्लाह दियां निगाहां विच मोतबर शख्सियत बन जाएगा। सुभान अल्लाह। हजरात आइए जिवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने प्यार कीता है, जिवें नबी दे दीवानियां ते परवानियां ने प्यार कीता है। अल्लाह दी कसम अगर ओवें प्यार करेगा रब दी रज़ा मिल जाएगी, अल्लाह दा प्यार मिल जाएगा। सुभान अल्लाह। हजरात ये मैं एक वाकया सुनाना चाहना किवें प्यार करना है नबी पाक नाल, किवें मुहब्बतां करनियां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर वाली ओदा नाम है उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा। मैं सदके जावां, मैं अल्लाह तेरी अज़मत तो कुर्बान जावां। ए उम्मे हबीबा मेरे नबी दी ओ ज़ौजा मोहतरमा है। इन्हां दे बाप दा नाम सुफियान है, हाले मुसलमान नहीं होया। ये मुसलमान होया फतेह मक्का वाले दे नबी पाक दे रिश्ते दे अंदर चाचा भी लगदे। अल्लाह अल्लाह अल्लाह। ये सुफियान दी बेटी उम्मे हबीबा मेरे नबी दे घर वालियां ने, तेरियां मेरियां रूहानी अम्मा जान ने। सुभान अल्लाह। एक वेला आया, एक टाइम आया, उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा अपने घर दे अंदर मौजूद ने, यानी नबी पाक दे घर मौजूद ने। एक दिन ना दे अब्बा जी सुफियान मिलन आउंदे ने। इस तरह इजाजत लईया पूछया कौन है? फरमाया बेटी मैं तेरा बाप सुफियान आया, बेटी मैं तेरा बाप सुफियान आया। हज़रत उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा ने इस तरह वेलकम कीता, खुशामदीद कीता। सुफियान नूं वेख के हालां बाप काफर मुसलमान नहीं होया, बेटी ने प्यार लिया, बाप ने शब्दां दित्तियां है, बाप ने प्यार मोहब्बत कीता है। बेटी कहंदी अब्बू जी अंदर तशरीफ ले आओ। उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा ने अंदर बुलाया।
हाल अहवाल पूछे ने बाप ने बेटी दा पूछे ते बाप बेटी ने बाप दा पूछे अचानक मेरे नबी पाक दा बिस्तर बिछया होया है नबी पाक दी चार पाई जेड़ी है जनाब इस तरह बिछी हुई है अबू सुफियान जेड़ा है चार पाई ते बैठन लग गए चार पाई ते बैठने की कोशिश करता है उम्मे हबीबा फरमाती हैं अबू जी ठहर जाओ इस बिस्तर ते ना बैठना इस चार पाई ते ना बैठना सुफियान कहंदा नी बेटीए लोकां दे मापे आउण ते धीआं नूं चाह ही बड़ा चढ़दा है लोकां दे मापे आउण ते धीआं दे पैर ही नहीं जमीन ते लगदे बेटी तेनू मेरे आउण दा चाह नहीं मैं तेनू मिलन वास्ते आया ते मैनू चार पाई ते क्यों नहीं तू बैठ दिता मैनू इस बिस्तर ते क्यों नहीं बैठ दे गई उम्मे हबीबा फरमांदियां अबू जी तुहाडा प्यार अपनी जगह है तुहाडियां मुहब्बतां अपनी जगह ने लेकिन अबू जी गल देवें जिदा मैं कलमा पढ़िया जिंदे मैं जिन्ना दी मैं उमतना ते जिन्ना दी मैं सोचावा वो मेरे नबी पाक ने ते उन्हां दा बिस्तर भी पाक है नबी ते जेड़ा कुरान नाज़िल होया है वो कुरान कहंदा कि इन्नमल मुशरिकून नजस अबू जी तुहाडा बड़ा एहतराम है अबू जी बड़ा हया है अबू जी बड़ियां मुहब्बतां तुहाडे नाल लेकिन ये बिस्तर पाक है ते तुहाडा जिस्म ना पाक है नबी दे बिस्तर ते तुसी नहीं बैठ सकते अल्लाह अल्लाह मैनू फिर कहन दे उम्मे हबीबा ने प्यार बाप दा कुर्बान कीता है नबी पाक दी मुहब्बत तो अम्मे हबीबा ने साबित कर दिता लोगो जिथे नबी पाक दी बात आ जाए जिथे शरीयत दी बात आ जाए जिथे मुहब्बत रसूल दी बात आ जाए उथे रिश्ते भी छड़ने पैते छड़ देने ने अल्लाह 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 फिर मैं कहा कि उम्मे हबीबा कहतियां होन गिया अल्लाह अल्लाह अबू सुफियान मेरे वास्ते मोहतरम गल में असी नबी नाल प्यार करन वाले आ असी नबी नाल मुहब्बत करन वाले आ कि दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं ओ दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं ओ सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान ओ सोने आका दी जुबान साडे वास्ते कुरान किसी होर दा बयान चंगा लगदा ही नहीं अल्लाह अल्लाह उम्मे हबीबा ने बाप दा कुर्बा प्यार कुर्बान कर दिता है नबी दी मुहब्बत तो सुभान अल्लाह उन्हां दस दिता लोगों जहान दे प्यार कुर्बान हुंदे ने ते हो जान लेकिन नबी पाक दा प्यार नहीं जाना चाहिदा मुहब्बत रसूल नहीं दिलों जानी चाहिए सुभान अल्लाह हजरात आगे मैं एक और वाकया सुनाना चाहता अल्लाह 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 ये वाकया साथ में नबी वकास दे ईमान दे रज़ी अल्लाह ताला अन्हु उन्हां लोगां ने किवें नबी पाक नाल प्यार कीता है उन्हां लोगां ने किवें नबी नाल मुहब्बत कीती है प्यार कीता भी है ते नबी दा कहना मन के भी विखाया है नबी दे आखे लग के भी विखाया है नबी दा फरमान सीने ला के बहाया है अल्लाह अल्लाह हजरत साद बिन नबी वकास रज़ी अल्लाह ताला नु फरमाते ने जदों मैं मुसलमान होया घर में चला जाता दुनिया ते मेरा इको ही रिश्ता है जिन्हों मां क्या जाता है जिन्हों मां क्या जाता है साद बिन नबी वकास दे होर रिश्ते ही कोई नहीं इको ही हकीकी रिश्ता है दुनिया ते सिर्फ मां वाला रिश्ता है बाप भी कोई नहीं दुनिया ते वीर भी कोई नहीं दुनिया ते भैणा भी कोई नहीं दुनिया ते इको ही रिश्ता है ते सिर्फ मां वाला रिश्ता है साद बिन नबी वकास रज़ी अल्लाह ताला नु फरमाते ने मैं मुसलमान होया ते मैं अपनी मां नु मिलन वास्ते घर जाना लोगों मैं दसना चाहना नबी पाक दी मुहब्बत दी खातर अल्लाह अल्लाह मापियां दा कुर्बान प्यार हुंदा ते हो जाए औलादां दा प्यार कुर्बान हुंदा ते हो जाए रिश्तेदारां बेलियां दा प्यार कुर्बान हुंदा ते हो जाए लेकिन रसूलुल्लाह दा सलाम नहीं छड़ना चाहिए नबी पाक दी मुहब्बत
نہیں چھڑنی چاہیے سبحان اللہ ساتھ میں نبی وقاص فرماتے نے میں مسلمان ہو گیا گھر میں اپنی اماں جی نو ملن واسطے جا رہا میں دروازہ کھٹکھٹایا اندر داخل ہویا میں ماں نہ سلام لئیے تے میری ماں نے میری سلام دا جواب ہی نہیں دیتا کیوں حالے ماں مسلمان نہیں ہوئی ماں جناب نبی پاک دا کلمہ نہیں پڑھیا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ ساتھ میں نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں اپنی ماں نو بٹھا لیا ماں نو میں کہنے لگا ماں جی اگے تے میں کرونا مینوں سینے نال لاندے ہو ماں جی اگے میں کرونا تے میرا دروازے تے استقبال کر دے ہو اج کی گل ہے اج میرا استقبال بھی نہیں کیتا میرا حال بھی نہیں پوچھیا ماں جی خیریت ہے ماں نے کو جواب دیتا جا جا ساتھ میں نہیں تیرے نہ بولنا میرے نہ گل نہ کری میرے نہ کوئی بات نہ کری پوچھیا ماں جی کیوں کوئی وجہ بھی تے دسو نا اماں کو گئی دیئے ساتھ میں سنے کہ مکے شہر دے اندر جس نبی نے نبوت دا دعویٰ کیتا ہے میں سنے تو اس نبی دا کلمہ پڑھ کے او دا مرید بن گیا ہے تو او دا مرید بن گیا ہے او تیرا مرشد بن گیا ہے تو انہوں نبی من لیا ہے تو دی تعلیمات نو عمل دینا شروع کر دیتا ہے حضرت سعد کہنے نے بالکل ماں جی جڑیاں گلاں توڑ تک پہنچی ہیں یہ بالکل سچ نے تے حق نے تے سعد کہندی ہے سن لے میرے پترا سعد میں اپنی ماں دیاں گلاں سن لے اگر تو اس نبی دا ساتھ نہ چھڑیا اس نبی دی شریعت نہ چھٹی اس نبی دا انکار نہ کیتا اس نبی نو نہ چھڑیا سعد سن لے میں کی کرانگی واللہ ما اکلتو تعامن ولا شربتو شرابن حتی تغفر بما جاء بھی محمد صلی اللہ علیہ وسلم سعد جو نبی لے کے آیا ہے اگر تو دا انکار نہ کیتا میں اللہ دی قسم چکے کہنیا میں بھوکی مر جاگی نہ میں پانی پیوانگی نہ میں کھانا کھاوانگی میں بھوکی مر جاگی جنہ تک تو نبی دا انکار نہ کیتا اگوں جڑا سعد نے جواب دیتا ہے ویکھو نبی دا پیار کیویں ملے نبی دی محبت کیویں سعد دے سینے وچ سما گئی ہے نبی نال پیار کیویں کیتا ہے حضرت سعد کہندے نے اماں تیری عظمت اپنی جگہ ہے تیرا مقام اپنی جگہ ہے تیری شان اپنی جگہ ہے لیکن جیڑی ماں جی تساں گل کیتی ہے سعد دا اعلان سن لو ماں ترک تو دینا حاضن نبیہ فکلی ان شیطی اولاتا کلی حضرت سعد کہندے نے اماں ہن گل سن لے ہن تیرا پیار ایک پاسے تیریاں محبتاں ایک پاسے تیرا مقام ایک پاسے ہن گل مدینے والے دیا آ گئی ہے ہن مدینے والے دے پیار دی گل آ گئی ہے اماں سن لے جے تیری یہ زد کہ نبی پاک دی شریعت دے دین دا انکار کر لے نبی پاک نو چھڑ دے اماں سن لے میں تیرا بیٹا اعلان کرنا میرے والوں کھا پاویں میرے والوں پاویں پانی پینا پی میرے والوں پاویں کھان پین دی وجہ تو تڑف تڑف کے مر جا لیکن ماں جیڑی تو گل کیتی ہے کہ نبی پاک دے دین نو چھڑ دے اماں تیرے دیاں 100 ماواں ہون تے میں نبی دی جتی تو قربان کر دے میں نبی دی جتی تو قربان کر دے اماں جی میں ایک گل نہیں من سکدا اماں جی میں نبی دا پیار نہیں چھڑ سکدا اماں جی میں اس نبی دی محبت نہیں چھڑ سکدا سبحان اللہ گل کی ہے کہ دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں او سونا او جیا جگ وچوں لبدا ہی نہیں او سونے آقا دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا
لگدا ہی نہیں اما گاتے وے جس دن دا نبی نال پیار پا لیا ہن دین تو واپس نہیں ہویا جاندا ہن شریعت نہیں چھڈی جاندی نبی پاک دا پیار نہیں چھڈیا جاندا سبحان اللہ حضرات آگے میں ایک اور واقعہ سنانا چاہتا سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک بیٹا جدوں اسلام دا پہلا مارکا ہویا نا جنگ بدر رمضان دے اندر انہاں دا بیٹا ابو بکر دا حالے ایک مسلمان نہیں ہویا تے ایک دن دوویں باپ بیٹا بیٹھے نے بیٹا بھی مسلمان ہو گیا ہے تے سیدنا ابو بکر باپ نے تے پہلے دن تو نبی نو منے ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بیٹا کہندا ہے ابو جی میں کچھ تواڈے نال گل کرنا چاہندا ابو جی میں تواڈے نال کوئی پیار والیاں گلاں کرنا چاہندا کوئی وقت تانوں یاد کرانا چاہندا کوئی گھڑیاں جڑیاں گزر گئیاں نے یاد کرانا چاہندا وہ مسلمانوں سن لو آقا نال پیار کرن والےو سن لو جدوں نبی دی گل دی واری آئے نبی دے پیار دی واری آئے فرشتے نہیں ویکھیندے پھر رسول اللہ نو اگے رکھیدا سبحان اللہ ابو بکر فرماندے نے او میرے لگتے جگر کر گل کیڑیاں گلاں کرنا چاہندا ہے ابو بکر نو فرماندا ابو جی جدوں جنگ بدر دا موقع سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم موجود سن ابا جی میں تواڈے مقابلے تے آیا سا میں رسول اللہ دے مقابلے تے آیا سا اللہ اللہ ابو جی تانوں پتہ نہیں او وقت یاد ہے کہ نہیں یار جنگ بدر ہو رہی سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم موجود سن تواڈی تعداد 313 اللہ اللہ مجاہدین دی تعداد اللہ دے دین دے سبائیاں دی تعداد اے میرے ابو جی کم از کم جدوں میں تلوار چلا رہا سا میدان دے اندر کم از کم 2 یا 3 دفعہ اے ابو بکر صدیق جی اللہ اللہ میری تلوار دے تھلے 2-3 دفعہ 2 یا 3 دفعہ تواڈی گردن آئی گئے لیکن میں تانوں باپ سمجھ کے چھڑ دیتا ہے میں تانوں کچھ نہیں کیا میں اس واسطے نہیں کیا کہ آخر میرا باپ ہے آخر میرا پالن والا ہے آخر میرا باپ ہے میں نو کچھ نہیں کہنا حضرت ابو بکر فرماندے نے او میرے لگتے جگر گل مکا لیا کہنے گا ابو جی میں یاد کرایا اس واسطے اللہ اللہ کہ تسی کئی دفعہ میری تلوار تھلے آئے ہو لیکن میں تانوں اپنا ابو سمجھ کے معاف کردا رہا حضرت ابو بکر دیاں اکھاں سرخ ہو جاندی ہے ابو بکر فرماندے نے او میرے بیٹے جے ابو بکر دے پیار دیاں گلاں کرنا ہے ابو بکر دی محبت دی گل کرنا ہے میدان جنگ ہوندا اللہ اللہ میں اللہ دی قسم اٹھا کے کہنا اگر ابو بکر دی تلوار تھلے تو پہلی دفعہ ہوندا میں تینوں پتر سمجھ کے معاف نہ کردا میں تینوں رسول اللہ دا دشمن سمجھ کے پہلی بار جی سرطان تو جدا کر دینا تو تے مینوں باپ سمجھ کے چھڑ دیتا سی نا اگر تو میری تلوار تھلے آ جاندا تے سن لے بیٹا میں تینوں بیٹا سمجھ کے نہیں سی چھڑنا میں رسول اللہ دا دشمن سمجھ کے تیرا سرطان تو جدا کر دینے حضرات پتہ ہے چلیا کہ لوگوں جتھے نبی پاک دی بات آ جائے نبی پاک دے دین دیاں گلاں آ جان نبی پاک دی محبت دی گل آ جائے اوتھے رشتے بھی قربان کرنے پیندے نے اوتھے اللہ تو دے نبی نو راضی کرنا پیندا سبحان اللہ حضرات آگے کو اور واقعہ سنانا چاہتا میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک صحابیاں عورتیں بنو دینار قبیلے دی عورتیں جنگ احد تو فارغ ہوئے تمان والے نے تما دیتا ہے افواہاں پھیلان والے نے افواہاں پھیلا دیتی ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو شہید کر دیتا گیا ہے ایک اللہ مدینے تک پہنچ جاتی ہے یہ بنو دینار قبیلے دی عورتیں یہ پجی میدان احد والے جا رہی ہے اس عورت اس جنگ وچ شوہر بھی شامل ہے باپ بھی شامل ہے ماں جایا ویر بھی شامل ہے بیٹا بھی شامل ہے 4 رشتے جنگ وچ گئے نے باپ بھی گیا ہے ویر بھی گیا ہے بیٹا بھی گیا ہے
खामद भी गया है। इस औरत नूं जदों पता चलिया कि नबी पाक नूं शहीद कर दिता गया है, हालांकि अफवाह गलत फैलाई गई है, ये फौरन मैदाने होता रुख कर दी है। जेड़ा भी रस्ते च मिलता है कहती है लोगों कोई दस दवेगा कि नबी पाक की तबीयत कैसी है, कोई दस दवेगा नबी पाक के हालात कैसे ने, कोई दस दवेगा नबी पाक की इस वेले की कैफियत है। जिन्होंने सवाल कर दी है वो कहते ने नी बीबी तेनू नबी पाक की बड़ी फिक्र लगी है, तू बार बार नबी पाक का पुछनी है, तेनू अपने बाप की परवाह नहीं, वो भी ते जंग में गया है, तेनू अपने बेटे की परवाह नहीं, तेनू अपने खावन की परवाह नहीं, तेनू अपने बेटे की परवाह नहीं, उन्हां दा क्यों नहीं पुछदी। ये बार बार कहती है मैनू उन्हां दा ना दसो, मैनू रसूलुल्लाह दा दसो, वो कैसे ने। अल्लाह अल्लाह दसन वाले दसते ने नी अम्मा नबी पाक की तबीयत अगे नालों बेहतर है। अल्लाह अल्लाह हत्ता के खैमे के करीब पहुंच जाती है। ये बीबी जाके कहती है अल्लाह वालियो एक बार मैनू नबी पाक का चेहरा विखा दो ताकि मैनू तसल्ली हो जाए कि नबी पाक जिंदा ने, नबी पाक नू शहीद नहीं किया गया। अल्लाह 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 जिदे कोल ने सवाल किया उन्हें दसिया मां तू कमली हो गई है, नबी पाक नू ते शहीद नहीं किया गया, नबी पाक ते जिंदा ने ते ठीक ने बेहतर ने अपने खैमे के अंदर मौजूद ने। अल्लाह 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 कहने वाले कहते ने तेरा बंदा तेरा शोहर तेरा बेटा तेरा भाई अल्लाह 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 तेरा बाप है वो भी ते जंग विच सी, उस चारे रिश्ते तेरे कुर्बान हो गए ने, तेनू उन्हां दी फिक्र नहीं, तू उन्हां दा क्यों नहीं पुछदी। ये जवाब देंदी है मैं ते चारे रिश्ते तद भेजे सन कि रसूलुल्लाह दी शरीयत तो कुर्बान हो जान, मैनू एक कोई फिक्र है, मैनू नबी पाक को ले चलो। जान वाले नबी पाक दे को लैके गए। इस औरत ने जदों नबी पाक दा चेहरा वेखिया है ते नाल ही लफज पढ़ती है कुल्लु मुसीबतें बादक जलालुल, कुल्लु मुसीबतें बादक जलालुल, कुल्लु मुसीबतें बादक जलालुल। अल्लाह तेरा शुक्र है मैनू नबी पाक दा चेहरा नजर आ गया है, मैं नबी पाक नू वेख लिया है, मेरे सारे दुख मेरे सारे गम मेरिया सारिया परेशानियां दूर हो गईयां। एवं उन्होंने लोगों ने प्यार किया है। हजरात आइए आइए सानू भी चाहिए कि असी नबी पाक नाल एवें प्यार करिए, दुनिया की हर शय कुर्बान कर दईए, हर रिश्ता नबी की मोहब्बत को कुर्बान कर दईए, लेकिन दामने मुस्तफा ना जाए, नबी की मोहब्बत किसी रिश्ते से गालिब ना आए, हर चीज से हर रिश्ते से मोहब्बत प्यार गालिब आए तो नबी दा आए। अल्लाह अल्लाह अल्लाह। आओ आखिरी गल आखिरी गुजारिश अपनी बात खत्म कर देवां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा प्यारा सहाबी इनू हजरत साद कहंदे ने रज़ी अल्लाह तआला अन्हु, मदीने च आया है, पता नहीं कित्थों सफर करदा करांदा, मोटे मोटे बोलने, काला स्याह रंगे, खानदान का भी पता नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया है, आगे कहंदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू कलमा पढ़ाओ ते अपना मुरीद बना लो, मैनू कलमा पढ़ाओ ते अपना मुरीद बना लो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कलमा पढ़ाया ते अपना मुरीद बना लिया है। कुछ दिन गुजरते ने कहंदा या रसूल अल्लाह कल्ला वा, घर बार भी कोई नहीं, कारोबार भी कोई नहीं ते घर वाली भी कोई नहीं, माड़ा वा माड़े खानदान दा वा, अल्लाह दे नबी जी किधरे मेरा रिश्ता ही करा दे, अल्लाह दे नबी जी मेरा घर भी कोई नहीं, रिश्तेदार भी कोई नहीं, वतनों बेवतन हो गए तो आधे कदम च आ गए हाँ, अल्लाह दे नबी जी
میں تواڈی شریعت سنے نکاح جائز ہے کدھرے میری شادی کرا دیو میں اپنا گھر آباد کر لواں میں اپنا گھر آباد کر لواں سبحان اللہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی فرماندے نے سعد کیوں پریشان ہے کیوں پریشان ہے جا مدینے دے فلانے محلے وچ چلا جا فلانے دے گھر فلانا او دا نام ہے او دے گھر چلا جا تے اونوں جا کے کہیں مینوں محمد رسول اللہ نے بھیجے ہے کہ دیکھو اس قسمت لوگ نے کہ جدے رشتے دا انتخاب محمد رسول اللہ پہ کر رہے صلی اللہ علیہ وسلم فرمایا سعد جا کے گھر والے نو کہیں مینوں نبی پاک نے بھیجیا ہے تے اپنی بیٹی دا رشتہ دے دیو او مسلمانوں ویکھو نکاح کرنے شادیاں کرنیاں کڑیاں سوکھیاں نے اسی دنیا تے رسم و رواج پہ کے اپنا بیڑا گھر کری ہونے دن پہ دن پریشان ہوندے جا رہے کدھرے جہیز دی لعنت کدھرے جناب فرمائشاں دی لعنت کدھرے جناب ڈیمانڈاں دی لعنت آؤ لوگوں شادیاں میں کرو اللہ آباد بھی کر دے تے اللہ پاک بھی لاندا ہے اللہ حضرت سعد فرماندے نے میں اس گھر سے چلا گیا دروازہ کھٹکایا اندروں آواز آئی کون فرمایا اجنبیاں تے ہے نبی دا غلام سعد منو کہندے نے تے منو نبی پاک نے تواڈے ول بھیجیا ہے نبی پاک نے تواڈے ول بھیجیا سبحان اللہ جدوں دروازہ کھلیا آدمی نکلیا کہن لگا جی حکم ہوئے فرمایا منو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھیجیا ہے تے آپ نے فرمایا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو وہ آدمی نا حضرت صاحب نو سر دے والا تو لے کے پین دے نہ تک ویکھی جاندا ہے رنگ دا کالا تے انج لگدا جویں دی کلی بھی کوئی نہیں انج لگدا جویں دا کاروبار بھی کوئی نہیں رنگ دا بھی کالا اللہ اے ویکھ کے کہندا ہے ایک منٹ صبر کر لے میں اپنی گھر والی نال مشورہ کر لاں لفظ نہیں اپنی گھر والی نال مشورہ کر لاں ایتھوں ایک سبق ملدا ہے او اللہ والیو اپنے گھر والے نال مشورے کریا کرو جدوں رشتے طے کرنے ہون تانوں دھواں جیاں نوں چاہیدا ہے ایک دوجے نال مشورہ کر لو ضداں نہ کریا کرو کہنے لگا میں نو مشورہ کر لیندے اپنے گھر والی نال تے میں تینوں اجازتاں پھر دینا تے بابا جی نے بڑی محبت والی گل کیتی ہے اے بندہ اپنی بیوی نو جا کے کی کہندا ہے سونے نے بھیجیا بندہ ایک کالے جے رنگ دا سونے نے ایک بندہ بھیجیا کالے جے رنگ دا ہندا معلوم پلے آٹا نہیں ڈنگ دا ساڈے کولوں رشتہ او لڑکی دا منگ دا تو دیویں سلام میرے تائیں اگوں گھر والی کی کہندی اللہ والیا جے تو میرے نال مشورہ کیتا ہے گھر والی کی کہندی ہے آنکھ دی عورت ڈاڈا عذر نہ کائیا جے بھیجیا اس نو سچے نبی الہیا پر رنگ دا کالا اپنی بات سنائیا اور کوئی عذر سانو نہیں ایک گھر والی کہندی ہے اور تے کوئی ڈیمانڈاں نہیں چاہیدیاں لیکن تو جاننے اللہ والیا ساڈی دھی بڑی خوبصورت ہے ساڈی دھی بڑی سونی ہے تے کالے دے رنگ دا ولائدہ جوڑ کی اودے نال تے میں صدقے تے قربان جاواں اے بیٹی نکر تے کھڑی ہو کے لوک دے اپنے ماں پیاں دیاں گلاں پئی سندی ہے اللہ دی قسم جیڑا اس بیٹی نے جواب دیتا ہے لکھاں من سونا ہوئے او دے نال لکھ دیتا جائے تے حق ادا نہیں ہوندا اے بیٹی لک کے اپنی امی ابو دیاں گلاں پئی سندی ہے اس بیٹی دے دل وچ محبت مصطفیٰ آئی ہے نبی دا پیار آیا ہے نبی دی محبت آئی ہے جے تانوں
یہ جملہ سمجھ وچ آ جائے تے تڑپ جانا اے عورت کہندی ہے اپنے ماپیاں نوں لڑکی بول کے کہندی ہے آکھ دی لڑکی اماں بس کر جان دے آکھ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نہیں کم ایمان دے آنکھ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نہیں کم ایمان دے اسی ہاں بدے حکم نبی سلطان دے عذر نہ کوئی میرے تائیں دوویں جی کی کہہ رہے ہیں کریے کہ نہ کریے ماں کہندی ہے کالے رنگ دا باپ کہندا جویں تو کہنی ہوئی کر لینے تے تھی لک کے اپنے امی ابو دیاں گلاں سندی ہے تھی کہندی ہے امی ابو جی اپنی گلاں بس کر دیو ابو جی سن لو اماں جی سن لو تواڈے نالوں خوش قسمت تے خاص کر کے میرے نالوں بڑا خوش قسمت کیڑا ہو سکدا ہے کسے دا رشتہ ماما کرے کسے دا رشتہ چاچا کرے کسے دا رشتہ پھپھڑ کرے کسے دا رشتہ تایا کرے کسے دا رشتہ باپ کرے کسے دا رشتہ ماں کرے کسے دا رشتہ علاقے دا چودھری کرے ایم پی اے ایم این اے کرے بڑے تو بڑی شخصیت کرے امی ابو جی میرے نال خوش قسمت کیڑا ہو سکتا ہے کہ جدے رشتے دا انتخاب کائنات دو جہان نے کیتا ہے کائنات دو جہان نے کیتا ہے امی جی بس کرو ہن میں رشتہ کرنا ہے تے او دے نال ہی کرنا ہے جڑا نبی نے اپنا غلام دے کے بھیجیا ہے پھر منو کہن دے لوگوں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین دنیا دے رشتے قربان کر دیو سنے مصطفیٰ دی زبان تو جتھے نبی پاک دی گل آ جائے اتھے سارے دی گل تے کانٹا مار دیو جتھے نبی دا حکم آ جائے اتھے اپنے اپنوں نیویاں کر لو عرشاں تو آواز ہوندی ہے تو میرے نبی دے پیچھے چلیے تو میرے نبی دا کہنا مننے میرے نبی دی بات رو ترجیح دیتی ہے میرے گنہگار بندیا جا میں تیرے نال پیار بھی کرنا میں تیرے گناہ بھی معاف کرنا ادھروں تیرے ساہ ختم ہونگے نبی دی محبت دی وجہ تو نبی دی بات مننے دی وجہ تو میں رب تینوں جنت عطا کر وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین